سوف تتمكنون أي تلميذ أعزاء من معرفة جميع أوجه المجاز أو ما يصطلح عليه باللغة الفرنسية لفيغو دو ستيل بشكل دقيق. في هذه السلسلة الثانية سوف نتعرف على بقية من أوجه المجاز لفيغو دو ستيل باللغة العربية وكذلك باللغة الفرنسية. Vous allez identifier et reconnaître facilement toutes les figures de style existant au premier bac. Voici donc la suite du programme. On va voir les figures d'opposition cette fois. السلام عليكم ورحمة الله وبركاته أيها التلاميذ الأعزاء، معكم يوسف سالم من خلال الشاشة المتميزة جوكوميونيك تي في للفهم والاستيعاب الخاص بالأولى بكالوريا. سأقدم لكم هذا الدرس، هذا تتم الدرس السابق الخاص بأوجه المجاز. سوف نتعرف من خلاله على بقية من أوجه المجاز أو ما يصطلح عليه باللغة الفرنسية لفيغور دو ستيل. سوف أقتصر الذكر على لي فيغور دوبوزيسيون أو ما يسمى بأوجه المجاز تقابل. إذن هم تقريبا أربع أوجه مجاز خاص بالتقابل أو ما يسمى بلي فيغور دوبوزيسيون سون كاتخ، أربع أوجه مجاز ديال التقابل. أولا كيف ما تتشوفوا على الشاشة هناك ما يسمى بلانتيتيز، لانتيتيز أو ما مصطلح عليه بطبق. أولا الانتيتيز أو الطباق، تعريف بسيط جدا على هذا الطباق هذا أو ما يسمى بالانتيتيز، معنى ديالو c'est une opposition très forte entre deux termes. إذن هناك مصطلحين متقابلين، مثلا Paris est tout petit، c'est là sa vraie grandeur. Alors, في هذا المثال تلاحظوا هناك مصطلحين متقابلين، deux termes opposés. Deux termes, terme, le terme معناه هو مصطلح أو كلمة. تلاحظوا هنا petit c'est le contraire de grandeur. هذا ما يسمى بالانتيتيز أو الطباق. إذن فاش تلاحظوا فاش تشوفوا هناك مصطلحين متقابلين فواحد الجملة معينة، فواحد البروسيدي معين، فهاد الحالة تنقولو عليها سي اون انتيتيز، سي اون اوبوزيسيون تري فورت انتر دو تيرم. هذا هو التعريف ديالو باللغة الفرنسية، سي اون اوبوزيسيون تري فورت انتر دو تيرم. مثال تاني، هناك عدة أمثلة، ici et ailleurs. Ici c'est le contraire de ailleurs. Paradis, l'enfer. Alors, كيف ما تلاحظوا ولا بد تلقاو واحد الزوج ديال مصطلحين متقابلين في نفس الجملة، هذا ما يسمى بالانتيتيز. Alors je répète, l'antithèse c'est une tout simplement une opposition très forte entre deux mots ou entre deux termes dans un même procédé, dans une même phrase, comme l'exemple Paris est tout petit. Le contraire de petit, c'est grandeur. Paris est tout petit, c'est là sa vraie grandeur. Ici, c'était le paradis, ailleurs l'enfer. Ici, c'est le contraire de ailleurs. Et le paradis, c'est le contraire de l'enfer. Alors, ici, c'est l'existence de l'antithèse. En arabe, on dit at-tabaq. D'accord ? Vous avez bien compris maintenant la première figure de style d'opposition, c'est l'antithèse. Très bien. إذن في المرتبة الثانية نجد الأوكسيمور. شنو المعنى ديال الأوكسيمور؟ الأوكسيمور هو تناقض، تناقض لفظي أو تناقض ظاهري. مثال على ذلك هو كيف ما تشوفوا على الشاشة، في المثال ديال الأوكسيمور عندنا باللغة الفرنسية سيت أوبسكور كلارتي. كيف ما تلاحظوا obscure clarté، هاد المجموعة تتكون من بين لو نون و لادجكتيف. لو نون هو الاسم، clarté و الصفة، لادجكتيف ايبيتيت. obscure دائما لوكسيمور تكون على شكل باللغة الفرنسية
دائما لوكسيمو تيكون على شكل جروب نومينال تتكون ما بين اسم لو نو بلس لادجكتيف، ولكن المعنى ديال الاسم متناقض، تسمى تناقض ظاهري، متناقض تماما مع الصفه ديالو. مثال على ذلك واضح، سيت اوبسكور كلارتي، كلارتي معناها شيء واضح، اوبسكور شيء مظلم، اللفظتين متناقضتين تماما. إذن هذا تنسميه لوكسيمو باللغة الفرنسية، لوكسيمو lorsqu'il s'agit de deux termes، تبع ما يشرح باللغة الفرنسية، lorsqu'il s'agit de deux termes unis grammaticalement. Lorsqu'on dit unis grammaticalement، ça veut dire un groupe nominal qui se compose d'un nom plus adjectif، mais attention، mais s'oppose par leur sens. Ça veut dire les deux termes s'opposent par leur sens. متناقضين تماما من ناحية المعنى. مثال ذلك بحال لو جور نوار، بحال لا نوي بلونش، بحال لو بروي اسورديسون، لو بروي سور. إذن هاد الأمثلة اللي ذكرتهم دابا تتسمو لي لوكسيمور أو التناقض اللفظي، تجمع ما بين لفظتين متناقضتين باش يعطيو واحد المعنى جديد، واحد المعنى بياني جديد. D'accord? Deux termes unis grammaticalement qui s'opposent par leur sens. Comme l'exemple de cette obscure clarté qui tombe des étoiles. Toujours l'oxymore se construit avec le nom plus adjectif. Par contre, l'antithèse, l'antithèse et l'oxymore, par contre, l'antithèse, c'est une opposition très forte entre deux termes, comme l'exemple de ici, ailleurs, le paradis, l'enfer, comme l'exemple de petit, grandeur. Et donc, فاش يكون هناك واحد كلمتين متقابلتين في واحد الجملة، هذه تنسميها لانتيتيز. أما فاش نلاحظوا أن هناك واحد جروب نومينا، واحد مجموعة اسمية تتكون من اسم والصفة ديالها والمعنى ديال الاسم متناقض تماما مع الصفة، تسمى لوكسيمور. هذا هو كيفاش تفرقوا ما بين، هذا هو الحل كيفاش تفرقوا ما بين لانتيتيز اللي المعنى ديالها طباق، و لوكسيمور المعنى ديالها التناقض اللفظي او التناقض الظاهري. في المرتبة الثالثة نجد ما يسمى بلانتي فراز، هذا مصطلح فرنسي تتكون من كلمتين، انتي معنى ضد، وفراز معنى مفهوم العام ديال فكرة معينة. كتعريف باللغة الفرنسية من أجل الفهم والاستيعاب، هاد الفيغور دوبوزيسيون التالت الانتيفراز. انتيفراز اكسبريم اون ايدي، يعني تعبر على واحد الفكرة، ولكن المعنى العكسي ديالها. معناه انا نطرح واحد الفكره وانت غادي تفهم المعنى العكسي ديالها. علاش انا طرحت الفكره بحال هذا الشكل؟ لانني النيه ديالي هي السخريه، هي الاستهزاء. السخريه هو الاستهزاء. il exprime une idée par son contraire dans une intention ironique. اذا مثلا نعطيك هذا المثال، سي دي جولي، سي دي بروبر، ولكن دو جون الوين، ولكن انت غادي تفهم العكس، المعنى العكسي ديال الجمله. سي دي جولي، نو سي دي موفي. سي دي بروبر، نو سي دي سال. سال سي لو كونترير دو بروبر، اي موفي سي لو كونترير دو جولي. مي جيكسبريم اون ايدي بار سون كونترير، اذا انت غادي تفهم المعنى العكسي ديال الجمله. علاش طرحت هاد صنف بحال هذا الشكل هذا؟ لانني النيه ديالي مون انتونسيون اي ايرونيك، اي ليروني، اي تو سامبلومون ليروني. اذا لانتيتيز، اذا كا فيغور دو ستيل، عندها واحد المهمه خاصه، انني تنستعمل هاد لانتيتيز من اجل السخريه، من اجل الاستهزاء من فكره معينه. اذا تنبغي نفهم النقيض ديالها، تنبغي نوصل لك النقيض ديال هاد الفكرة معينة.
Mais c'est-à-dire qu'en plus du mensonge, c'est bon, mais en plus du mensonge, il a d'autres belles qualités. C'est le fait, bon, ben, le mensonge, ou le kédib, En plus du mensonge, il a d'autres qualités. Il a d'autres belles qualités. Idem. تبان لك بان كاين واحد النوع ديال التناقض من ناحيه المعنى ومن ناحيه الكلمات، لان الغرض ديالي ماشي هو المعنى الحقيقي ديال الجمله، ولكن الغرض ديالي انني نفهمك المعنى العكسي بطريقه فنيه، طريقه تعتمد على الاستهزاء والسخريه. هذا هو المعنى الحقيقي ديال لونتيتيز. Elle exprime une idée par son contraire dans une intention ironique. D'accord? إنه جيد, إنه جميل, وليس ولكن العكس ديالها هو سيء للغاية. الكذب هو من إيجابيات، ليس من إيجابيات ولكن من سلبيات، ولكن تنطرح لك بطريقة عكسية. En plus du mensonge, il a d'autres belles qualités, assez de jolies, assez de propres. Ce sont des exemples de l'antithèse qui exprime une idée tout à fait contraire. Ce que l'on dit est tout à fait contraire ce que tu penses. Ce que l'on dit داكشي اللي تنقولو هو النقيض ديال داكشي اللي تفكر فيه. داكوغ؟ اذا هذه هي المعنى ديال لونتيتيز. واسف على اطاله في الشرح ديال الهدف ديالي انني نوصل لكم الفكره ديال لونتيتيز كامله. داكوغ؟ لونتيتيز هي من بين لي فيغور دو ستيل، من بين اوجه ديال المجاز الخاص بالتقابل، تيعتمد بالخصوص على واحد الاسلوب فيه العكسي او فيه المعنى العكسي او فيه المعنى المضمر العكسي من اجل السخريه فقط، من اجل السخريه. اذا في المرتبه الرابعه من لي فيغور دو بوزيسيون نجد لوكيازم. لوكيازم سي اون فيغور دو ستيل دون لاكيل دي كونترير سوبوز اون سيميتري دون اون فورم دو ا بي بي ا. C'est un croisement, ça se forme d'une croix, de mots, comme l'exemple de « il faut manger pour vivre et ne pas vivre pour manger ». Il faut manger pour vivre et vivre pour manger. Il y a une asymétrie, il y a une asymétrie, il y a une asymétrie. Ayons le feu pour père et pour mère. إذن بير متناقض مع كلمة ديال بير، متناقضة تماما مع كلمة ديال مير. إذن أيون لو فو، لو فو متناقضة مع لا صندر. إذن كاين هنا كلمات على شكل تماثل هندسي، لو فو مع لا صندر، تابعو معايا. أ بي بي أ، لو فو لا صندر. Pour père, c'est bon, même certain. Pour père, pour mère. Idem. Comme c'est une figure de style dans laquelle il existe des contraires qui s'opposent, le feu, la cendre, pour père, pour mère, qui s'opposent en symétrie. على شكل تماثل هندسي. A B لاحظوا معايا لو فو هو A بير هو B. A B B A كي لو كونترير دو بير سي بيان سور لا مير، كي دونك لو كونترير دو فو سي لا صندر. هادي تتسمى واحد النوع ديال الباراليل، كاين واحد النوع ديال التوازي في لا ستركتور، ولكن متناقضين على شكل تماثلي. نفس المثال بالنسبة للدوزيام اكزومبل، لا نيج في دو نور سو كو سود في لو سابل. هي لا نيج، تلاحظوا معايا
La neige et le sable. لاحظتوا كيفاش لا ستركتور مبنية دو كيرن على شكل تماثل هندسي. تنقول لكم دائما سي اون فيغور دو ستيل دون لاكيل يا دي كونترير كوم لا نيج لو سابل لو نور اي لو سود. هادو كلهم مصطلحات متناقضة على العموم. كاينين 4 تقريبا لا نيج لو نور لو سود لو سابل، ولكن في لا فراز في الجملة تتكون على شكل تماثل هندسي ا بي بي ا. Donc, c'est une forme de croisement. À la chèque. Croisement. À la chèque le harf X. Alors, c'est bon, maintenant. Le désespoir sont mortes et mortes les douleurs. Hein? Les désespoirs sont morts. Mortes les douleurs. D'accord? Mort. Mort. Qui est là, quoi, تماثل هندسي هنا مور مورت ديزيسبوار لي دولور. ابسونس دو بروف ني با بروف دابسونس. ابسونس دو بروف ني با بروف دابسونس. لاحظتوا ا بي بي ا بي بي ا. سا سا سكون ابل لا سيميتري. Et l'on voit la flamme aux yeux des jeunes gens, mais dans l'œil du vieillard, on voit la lumière. Attends. Et l'on voit de la flamme aux yeux, la flamme aux yeux jeunes, aux yeux des jeunes, de pardon, voilà. On voit la flamme. Voilà. Aux yeux des jeunes gens, mais dans l'œil des vieillards. Ah, là, tu vois. Tanakot. Il y a la symétrie. Qui est une symétrie. Mais dès le contraire. Aux yeux des jeunes gens, mais dans l'œil des vieillards. Il y a une symétrie. A, B, B, A. La flamme et la lumière. Et là, le mythe est واضح تماما حول le chiasme, حول هذه figure de style اللي تعتمد بالاساس على واحد structure متميز للغايه ديال البارالل او باراليزم ديال التوازي، ولكن تيكون على شكل تماثل هندسي. دائما هذاك الكروازمون المعروفه ا بي بي ا. Et l'on voit la flamme c'est A, aux yeux des jeunes gens c'est B, qui est le contraire des jeunes gens c'est le des vieillards. Vieillard, c'est une belle ou une scène à jouer. Mais dans l'œil des vieillards, on voit la lumière. C'est bon. Alors, je ne songeais pas à Rose, Rose du bois, viens avec moi. Je ne songeais pas à Rose, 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 au bois vin avec moi. Le type de 3 synonymes ici. Voilà. Donc, من أحسن إنك تفهم بهذا القدر باش توضح لكم الرؤية هذه من سنة. مثلا في المثال الأول عندنا le feu, père, mère, la cendre. Alors A, et voici A, et voici le contraire de A, c'est la cendre. Le contraire du feu, c'est la cendre. Le contraire pour père, c'est pour mère. D'accord? Il y a le même AP. Donc, c'est pas comme elle a fait fort, mais c'est pas le même droit. Il y a AP, il y a la structure. Il y a la symétrie, il y a le TMS sur l'indice. Ayons le feu pour père et pour mère la cendre. A, B, B, A. La neige fait au nord ce qu'au sud fait le sable. Toujours la même structure. Les deux espoirs sont morts et mortes les douleurs. C'est la même structure. Absence de preuve n'est pas preuve d'absence. Voilà. Et l'on voit la flamme. Et l'on voit de la flamme aux yeux des jeunes gens, mais dans l'œil du vieillard, on voit de la lumière.
C'est la même structure de la symétrie au niveau du contraire. C'est une figure de style dans laquelle des mots contraires s'opposent en symétrie, puisque c'est même sur l'indice, dans une forme APPA. Voilà. هذا هو الخلاصة ديال الدرس هذا حول لي فيغور دوبوزيسيون. انهينا الحصة ديال اليوم، كانت فعلا حصة مفيدة للجميع، خاصة التلاميذ المقبلين على الامتحان الجهوي، تلاميذ اولى بكالوريا، تعرفوا على لي فيغور دو ستيل خاص بالوبوزيسيون، ما بينها لوكيازم وكذلك l'antiphrase, l'antithèse et l'oxymore. Nous allons voir le hadith sur le cours important, les figures de style. Et nous allons les figures de style d'insistance. Les figures d'insistance. Alors, on vient de finir notre séance d'aujourd'hui. C'était vraiment très intéressant pour les élèves de premier bac qui vont, bien sûr, passer l'examen régional en juin 2020. Ils ont bien reconnu et identifié les figures d'opposition, comme l'exemple de l'antithèse, l'oxymore, l'antiphrase et l'occiave. Pour demain, on va continuer notre cours de figures de style. On va reconnaître et identifier facilement les figures d'insistance. C'est avec vous, Monsieur Youssef Dalel, qui présente pour vous Succès Bac 1 pour mieux réussir au régional. Sur la chaîne de Je Communique TV, c'est une chaîne pour apprendre et comprendre. Merci de votre fidélité et de votre attention.